الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری۔ تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام بیٹھک گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور اڄ ساݙے نال ساݙی بیٹھک دے وچ ساݙے سرائیکی وسیب دی جانی پہچانی شخصیت، اور جنہاں نے ڈھیر سارے لوگاں کوں علم دا درس ݙتا اور 24 گھنٹے اپݨے آپ کوں ذکر اللہ، ذکر پاک نبی محمد رسول صلی اللہ علیہ وسلم اور ذکر اہل بیت دے وچ اپݨے آپ کوں مصروف رکھیندن، اور انہاں دی کوشش ہوندی ہے کہ کم سے کم سرائیکی وسیب دے ہر جگہ تے ہر اوں پروگرام دے وچ جتھاں ذکر نبی محمد رسول صلی اللہ علیہ وسلم دے ناں دی محفل سجی ہوئی ہووے، اتھاں او تشریف گھن کے ویندن۔ اور انشاءاللہ تعالیٰ اڄ اساں انہاں کولوں خوبصورت کلام وی سݨسوں اور انہاں نال ڳالھ مہاڑ وی کریسوں اور انہاں کولوں پچھسوں کہ سب توں پہلے انہاں دا شکریہ ادا کرینے کہ انہاں دے لکھ تھورائت کہ ساݙے سٹوڈیو تشریف گھن کے آئے اور ساݙی جھوک بیٹھک دا رونق بݨے۔ اور اوں توں بعد انہاں دے نال مزید ڳالھ مہاڑ وی تھیندی رہسی۔ السلام علیکم قاری صاحب۔ سئیں السلام علیکم۔ سئیں، سب توں پہلے تاں تہاݙا شکریہ، تہاݙیاں محبتاں، تہاݙی مہربانی کہ تساں تشریف گھن کے آئے وے۔ تے تہاݙی محبت ہے، اللہ تہاکوں سلامت رکھے، مولا آباد رکھے۔ کیونکہ ساݙا اے چینل ساݙے سرائیکی وسیب دے ہر اوں وسݨ والے دا ہے جیڑھا سرائیکی وسیب دے وچ رہندا ہے، سرائیکی وسیب دا درد رکھیندا ہے۔ اور تساں تے ویسے ماشاءاللہ ہک اوں گھرانے دے نال، اوں سلسلے دے نال جڑے ہوئے لوگ ہیوے کہ تہاݙے کولوں تے اساں دور ونڄ نہیں سڳدے، کیونکہ ذکر پاک نبی سردار اور ذکر اہل بیت جتھاں نہ ہووے، میرے خیال دے مطابق کائنات دا کوئی ایسا ذرہ نہیں جتھاں اے ذکر نہ ہووے۔ تے بہت مہربانی سئیں۔ سب توں پہلے اے ݙسیسو کہ تساں مطلب کتھوں اپݨی تعلیم حاصل کیتی اور کتھوں تہاݙا اے سلسلہ شروع تھیا؟ حضور، اساں الحمدللہ مدرسۃ المدینہ امیر آباد دعوت اسلامی توں قرآن پاک حفظ کیتا۔ الحمدللہ، اوں توں بعد تجوید و قرات the course خیر المعاص کیتا الحمدللہ۔ تے حضور دی ثنا خوانی کرینے، سب مولا پاک دا کرم۔ ݙینہہ رات حضور دے ذکر وچ الحمدللہ ݙینہہ رات گزردے۔ سرکار دی کرم نوازی ہے، اوندا جتنا لکھ لکھ احسان ہے، جتنا شکر ادا کروں اتنا کم ہے۔ ماشاءاللہ۔ اچھا، اے ݙسیسو کہ تساں آواز دے حوالے دے نال کیڑھی ایسی ہستی ہے جیندے کول تساں متاثر تھئے ہو اڄ تک؟ ساݙے استاد احمد علی حاکم صاحب ساݙے استاد ہن، الحمدللہ اساں انہاں دے کلام پڑھدے ہیں اور اساں انہاں کول مفید تھئے ہیں اور بڑے ہی الحمدللہ اپݨے لکھے ہوئے خود ہی اپݨے لکھدن تے خود ہی اپݨے کلام پڑھدن۔ الحمدللہ۔ نعت گو شاعر۔ نعت گو شاعر الحاج احمد علی حاکم صاحب دے اساں شاگرد ہیں تے او ساݙے استاد ہیں محترم۔ جی ماشاءاللہ جی، احمد علی حاکم صاحب ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام ہے، بلکہ ملک پاکستان دا بہت بڑا نام ہے، اور یقیناً میں بذات خود وی انہاں دا بہت زیادہ پرستار ہاں، انہاں دی آواز دا، انہاں دے کلام دا، انہاں دے لکھݨ دا۔ اور میں بعض اوقات کلھا ٻہہ کے سوچینا کہ احمد علی حاکم کوں اللہ ڄاݨے الفاظ کتھوں مل ویندے۔ اور بہت اعلیٰ، ماشاءاللہ، تساں بڑے خوش نصیب ہیوے کہ جیڑھے احمد علی حاکم صاحب دے شاگرد ہیوے۔ تے اے ݙسیسو کہ سب توں پہلے ساکوں کیا سݨویسو؟ میں انہاں دی حمد لکھی ہوئی احمد علی حاکم صاحب دی، تیرے صدقے محمد بݨاوݨ والیا، ایدے پیار دے دنیا سجاوݨ والیا، او حمد سݨیساں۔ جی، بسم اللہ۔ تیرے صدقے محمد بݨاوݨ والیا، ایدے پیار وچ دنیا سجاوݨ والیا۔ تیرے صدقے محمد بݨاوݨ والیا، ایدے پیار وچ دنیا سجاوݨ والیا۔ او تیرے ڈھولے جیہا ہور کوئی ڈھولا نہیں، جیندے کولوں کیتا مال کاتوں اولا نہیں، جیندے کولوں کیتا مال کاتوں اولا نہیں۔ ایدی ہستی توں پردے ہٹاوݨ والیا، ایدے پیار وچ دنیا سجاوݨ والیا۔ او توں ہی اولا ایں، توں ہی بس اولا ایں، علی دا وی مولا ہے، مولا دا وی مولا، علی دا وی مولا ہے، اپݨی ہستی نوں اعلیٰ سݙاوݨ والیا، ایہدے پیار وچ دنیا سجاوݨ والیا۔ ماشاءاللہ۔ اور ہر حاکم دا حاکم توں ایں۔ قابل مقطع۔ جی، بسم اللہ۔ ہر حاکم دا حاکم توں ایں، نال مسجود آدم توں ایں، اڳے حاکم نوں اپݨے جھکاوݨ والیا، ایہدے پیار وچ دنیا سجاوݨ والیا۔ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، جزاک اللہ، ایہدے پیار وچ دنیا سجاوݨ والیا۔ اچھا، جناب قاری صاحب، جناب دی کیا تعریف ہے سئیں، اور جناب نے کتھوں علم حاصل کیتا ہے؟ سر، میرا نام قیصر مہروی ہے۔ میں سرکار دا صدقہ جو ہے، میں ایک اللہ اور محبوب دا صدقہ عنایت ملی ہوئی ہے۔ جو میں، کوئی کجھ لوگ سکھدن اور میرے وی جیڑھے استاد ہن، او وی احمد علی حاتم صاحب۔ بے شک۔ واہ واہ، ماشاءاللہ۔ جی، اور میرے تے اللہ پاک دی محبوب دا صدقہ، نبی دی آل دا صدقہ ایک خاص عنایت ہے۔ جی، بسم اللہ۔ کہ جی میکوں اللہ نے عطا کیتے ہیں۔ جیویں حضور قلندری صاحب کہ جیویں آہدن عطا، عطا ہے۔ بے شک۔ اے عطائے رسول ہے، اے عطا ہی ہے۔ سر، ݙیکھو نا، آواز اور علم، جی۔ اے کہیں دی وراثت نہیں۔ بے شک۔ اے اللہ رب العزت جیکوں ونڈ ݙیوے، جیندے حصے چ آ ونڄے۔ بے شک۔ اسے طریقے نال علم ہے، تے اے لازم نہیں کہ بندہ سید ہووے اور ولی ہووے۔ بے شک۔ اے لازم نہیں۔ بے شک۔ اور اسے طریقے آواز، اے وی عطائے مولا ہے۔ بے شک۔ لازم نہیں کہ خان صاحب ہووے، میر عالم ہووے اور اونکوں اللہ عطا کرے۔ اچھا، کجھ ساکوں ہک رباعی یا کوئی ہک شعر سݨویسو تساں، اساں تہاݙی آواز سݨنا چاہندے ہیں۔ کیا بات ہے، کیسے؟ واہ۔ نظروں کو جھکاؤ کہ یہ حیدر کی گلی ہے، نظروں کو جھکاؤ کہ یہ حیدر کی گلی ہے، قسمت ہے بری جس کی یہاں اس کی بھلی ہے۔ واہ، واہ، واہ۔ ہر چیز ہی مل جائے گی حاکم تجھ کو، کہ جو مانگنا ہے مانگ، یہ دہلیز علی ہے۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او شاعر لکھدا ہے کہ علی علی ہے، علی ولی ہے۔ واہ، سبحان اللہ۔ علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لڳدا ہے۔ اللہ۔ تے تیݙی سمجھ وچ حسین کائنی۔ واہ۔ تیݙی سمجھ وچ حسین کائنی، علی کوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ اللہ۔ تے ماشاءاللہ جی، تساں بہت اچھی رباعی سݨائی ہے۔ اچھا، قاری صاحب، کیا سݨویسو ساکوں اڳلا؟ میں ہݨ تہاکوں سݨاوݨے حضور دی شان ہے۔ بسم اللہ۔ یا نبی سب کرم ہے تمہارا۔ بے شک، بے شک۔ یا نبی سب کرم ہے تمہارا، یہ جو وارے نیارے ہوئے۔ واہ، ہائے، ہائے، کیا بات ہے، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ اب کمی کا تصور بھی کیسا، جب سے منگتے تمہارے ہوئے۔ بے شک، بے شک۔ ہیں۔ اور کوئی منہ نہ لگاتا تھا غم کو، پاس تک نہ بٹھاتا تھا غم کو، پاس تک نہ بٹھاتا تھا غم کو، جب جپسے تھاواں، آقا جی دامن تمہارا جپسے تھاواں، ہے دامن تمہارا۔ یہ دنیا والے ہمارے ہوئے ہیں۔ اور آخری شعر، ان کے دربار سے جب بھی مانگا، پنج تن کے وسیلے سے مانگا، مانگا میں نے پنج تن کے وسیلے سے مانگا، مجھ کو خیرات بے شک۔ فوراً ملی ہے، ملی ہے مجھ کو خیرات فوراً ملی ہے، خوب میرے گزارے ہوئے ہیں۔ بہت اعلیٰ، ماشاءاللہ، ماشاءاللہ، جزاک اللہ۔ اللہ رب العزت تہاݙی آواز کلام وچ برکت پاوے اور اللہ پاک تہاکوں ہمیشہ سلامت رکھے۔ ذکر پاک نبی سردار اور ذکر مولا علی مشکل کشا، ذکر اہل بیت کرݨ والا غریب نہیں ہوندا۔ وہ شاعر لکھدا ہے کہ حسنی اور حسینی کبھی گھبرا نہیں سکتا۔ واہ، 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 بہت خوب۔ حسنی اور حسینی کبھی گھبرا نہیں سکتا، اور میرے پیر علی کے ماننے والے پہ غم کبھی آ نہیں سکتا۔ کیوں نہ لکھے رضوان قلندری کہ میرا مرشد میرا پیشوا ہے، علی بادشاہ ہے، علی بادشاہ ہے۔ تے تساں کیا سݨیسو سائیں، ساکوں کوئی رباعی سݨاؤ چا۔ عرفان قلندری صاحب بڑی محبت کرن۔ محبت کرن۔ اللہ تعالیٰ انہاں دی بیٹھک کوں قبول و منظور فرماوے۔ اللہ انہاں کوں مزید بلند مقام عطا فرماوے۔ آمین، آمین۔ ہݨ میں غازی پاک دی بارگاہ وچ چند اشعار عاجزی اور انکساری دے نال، کیونکہ سیدۂ کونین، اللہم شہزادۂ کونین دی اللہ پاک کوں غازی پاک بڑی منت نال، بڑی محنت نال، بڑی محنت نال منگیا۔ تے اڄ او انہاں دا قصیدہ میں پڑھدا وی، انہاں دا صدقہ ہے، اڄ ساری کائنات چلدی پئی ہے۔ بے شک جی، بے شک۔ ہووی تے ایمان، ایمان دی پچھ۔ واہ، قیصر، واہ، شاباش، قیصر، کیا بات ہے۔ شاباش۔ ہووی تے ایمان، ایمان دی پچھ۔ واہ، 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 تے ایمان دا نام عباس۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ اس ملک وفا دی شاہی تے سلطان دا نام عباس۔ حاکم جے حسنین نوں پھل آکھاں، گلدان دا نام عباس۔ جس ماݨ تے ماݨ بی بی زینب سلام اللہ علیہا نوں، تے اس ماݨ دا نام عباس۔ توں گھر علی دے آیا غازی، گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ واہ، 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 سبحان اللہ۔ گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ اڄ تیغاں تے رسول خوش ہے، مولا عباس آئے، بتول خوش ہے۔ اڄ تیغاں تے رسول خوش ہے، مولا عباس آئے، بتول خوش ہے۔ اے رنگ دعاواں، قلندری صاحب، بسم اللہ، رنگ دعاواں نوں لایا غازی، پیر دھرتی ٹٻا آیا غازی۔ قلندری صاحب، جیڑھی اکھ نبی دی آل دے غم وچ روندی ہے، ہاں، ہاں، ہاں۔ بی بی پاک فرمیندن کہ اوندی میں بخشش اپݨے ہتھ دے نال کرویساں۔ بے شک۔ تے ہݨ تے بی بی زینب اللہم صل۔ سلام اللہ دا ماݨیا ہے، لے کے وکھرا او شان آئے۔ اڄ تے بی بی زینب سلام اللہ دا ماݨیا ہے، لے کے وکھرا او شان آئے۔ کہ روندی اکھ نوں، روندی اکھ نوں، روندی اکھ نوں ہسایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، جزاک اللہ قیصر بھائی، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ وہ شاعر لکھدا ہے کہ جس گھر پہ لگا ہو غازی کا علم۔ کیا بات ہے۔ جس گھر پہ لگا ہو غازی کا علم اور در پہ لکھا ہو یا علی مدد، تو لوگ کہتے ہیں یہ گھر شیعوں کا ہے۔ ذرا دور سے گزرنا، ارے محشر پہ بھی لگا ہوا ہوگا غازی کا علم اور در پہ لکھا ہوگا یا علی مدد، تو کہاں جاؤ گے؟ واہ، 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 قلندری صاحب۔ تو ماشاءاللہ جناب، بہت شکریہ، بہت شکریہ۔ ساݙے پروگرام دا ویلا ہݨ ختم تھیوݨ والا ہے۔ سب توں پہلے میں تہاݙا شکریہ ادا کریساں کہ جھوک ٹی وی، جھوک ٹی وی وسیب دی آواز، تساں جھوک ٹی وی تے آئے وے۔ اچھا، اے ݙسیسو کہ تہاکوں جھوک ٹی وی تے آ کے کیسا لڳے؟ الحمدللہ، بڑا اچھا لڳے۔ تہاݙی بڑی محبت ہے۔ اللہ تعالیٰ پاک تہاکوں ایں چینل کوں الحمدللہ ݙینہہ رات گیارہویں محبت پاک ترقی عطا فرماوے۔ اللہ پاک بھائی رضوان بھائی کوں اللہ پاک ہر نظر بد توں محفوظ رکھے۔ قلندری صاحب دی خیر۔ قلندری صاحب دی خیر فرماوے۔ ساݙے ناظرین کوں کوئی پیغام ݙیوݨا چاہو موجودہ حالات دے حوالے نال، اے کرونا وائرس دے حوالے دے نال؟ ایں ٹائم تہاکوں پتہ ہے کہ پوری دنیا لاک ڈاؤن the شکار ہے، ایں ٹائم پوری دنیا پریشانی دا شکار ہے۔ کہ تہاکوں پتہ ہے کہ ایں ٹائم سفید پوش لوگ اور غریب طبقہ انتہائی پریشانی دے عالم وچ ہے۔ تے کوئی کسے قسم دا کوئی پیغام اور اوں توں بعد تہاݙا آخری کلام۔ بس پیغام یہ ہے کہ اپݨے آپ کوں محفوظ رکھیں تے الحمدللہ جتنا بھی تھی سکے باوضو رہن، کیونکہ وضو نال رہݨا الحمدللہ سرکار دی سنت بھی ہے تے وضو نال کوئی بیماری نہیں لڳدی، جتنا تھی سکے وضو نال رہن بس۔ جی، بسم اللہ، ہݨ سب کیا سݨویسو؟ آخری کلام مولا دی بارگاہ، صرف ہک اشعار تے اوں توں بعد حاضری مکمل۔ آہا، او بڑا لجپال علی، او بڑا لجپال علی، جو لڳیاں نبھا ڄاݨدے۔ او بڑا لجپال علی، جو لڳیاں نبھا ڄاݨدے۔ او جیندے کولوں توں سڑنے، او عرشاں دے راہ ڄاݨدے۔ او بڑا لجپال علی، جو لڳیاں نبھا ڄاݨدے۔ او بڑا لجپال علی۔ سوہݨا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ سوہݨا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ جو حسن حسین تے غازی جیہے حکم چلا ڄاݨدے۔ او بڑا لجپال علی، جو لڳیاں نبھا ڄاݨدے۔ او بڑا لجپال علی۔ آخری شعر، سوہݨا میرا مولا علی، رحیم تے کریم علی۔ سوہݨا میرا مولا علی، رحیم تے کریم علی۔ جو اپݨے در دے بندیاں نوں قلندر بݨا ڄاݨدے۔ او بڑا لجپال علی، جو لڳیاں نبھا ڄاݨدے۔ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، جزاک اللہ۔ قیصر بھائی، ساݙے ناظرین کوں کوئی پیغام اگر تساں ݙیوݨا چاہو، تہاکوں پتہ کہ ایں ٹائم عید دا موقع ہے، عید توں پہلے کراچی والا سانحہ جیڑھا پی آئی اے دا جہاز کریش تھئے، انہاں دے وچ کم و بیش 100 لوگ شہید تھئے اور ڈھیر سارا نقصان تھئے۔ اوں توں پہلے وی تہاکوں پتہ ہے کہ کرونا وائرس دی وجہ کر کے ساݙے ملک پاکستان دے وچ، بلکہ پوری دنیا ترے چار مہینے توں پریشانی دے عالم وچ ہے۔ اور ایں حوالے دے نال اگر تساں کوئی پیغام ݙیوݨا چاہو ساݙے ناظرین کوں یا حکومت وقت نال کوئی ڳالھ کرݨا چاہو۔ میں قلندری صاحب گزارش اے کریساں کہ جیویں ساݙے حکومت وقت نے جیویں حکم کیتے کہ ایں کرونا جیسی بیماری کوں، ایں کوں ݙرݨا نہیں، انہاں نال لڑݨے۔ لڑݨا ہے۔ جیڑھا ہے کہ میں اپݨے ناظرین کوں گزارش کریساں کہ زیادہ توں زیادہ احتیاط کرو اور احتیاط دے نال ہی اللہ پاک کوں دعا منگو۔ اللہ پاک سب مسلمانوں کوں اپݨی امان وچ رکھن۔ اللہ پاک سب مسلمانوں تے اے کرونا جیسی بیماری توں عذاب ختم فرماوے۔ اللہ پاک اپݨے محبوب دا صدقہ، اوندی آل دا صدقہ، اساں سب مسلمان، جتھاں جتھاں مسلمان آباد ہن، اللہ سب دی حفاظت اور خیر اور نصرت فرماوے۔ جی ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام بیٹھک۔ ساݙے نال ماشاءاللہ اڄ ساݙے سرائیکی وسیب دے خوبصورت مہاندرے، خوبصورت آوازاں دے مالک، انہاں دا احسان ہے کہ انہاں نے ساکوں اے قابل سمجھا اور ساکوں وقت ݙتا، اپݨیاں پیاری پیاریاں آوازاں سݨائیاں، اللہ اور اللہ دے پیارے نبی دا ذکر سݨایا۔ اور ناظرین، تہاکوں پتہ ہے کہ عادتاً میں ویندے ویندے اپݨے ناظرین نال ہک پیغام ضروری سمجھداں کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا ویݨ کھلوݨ۔ واہ، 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 اللہ، اللہ۔ دنیا اتے رکھ توں بندیا ایسا ویݨ کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ دوستو، ساکوں اپݨی زندگی ایں طریقے نال گزارݨی چاہیدی ہے کہ اساں نہ ہوں تاں ساݙی کمی محسوس ہووے، اساں ہوں تاں کہیں کوں بوجھ نہ لڳے۔ اور جیویں کہ ایں ٹائم مشکل دی گھڑی دے وچ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے ارد گرد ݙیکھوں، کوئی ساݙا پاکستانی بہن بھائی بھکھا تاں نہیں، کوئی پریشان تاں نہیں۔ اللہ رب العزت دے ݙتے ہوئے رزق دے وچوں تقسیم کرݨ دے نال کݙاہیں رزق کھٹدا نہیں۔ تے ناظرین، انشاءاللہ تعالیٰ ول حاضر تھیسوں ہک نویں مہمان دے نال۔ میں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور اگر تہاکوں ساݙا پروگرام اچھا لڳے تے اپݨے کمنٹس ضرور ݙسیسو۔ بہت مہربانی۔ اللہ حافظ۔ اللہ نگہبان۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس۔